Dans séquence 3, mes chers élèves scientifiques, intitulé tout simplement « L'activité cardiaque et la circulation sanguine », on va découvrir ensemble la première activité. Il s'agit de la mise en évidence du sens de circulation du sang dans le cœur. Et deuxième activité, le cœur moteur de la circulation sanguine. Bonjour, bonsoir mes chers élèves scientifiques, je suis vraiment ravi de vous rencontrer encore une fois sur notre chaîne GCommunicTV, c'est une chaîne pour apprendre et comprendre. Avec vous, monsieur Youssef Dalal. Alors, prions ensemble, s'il vous plaît, pour que ce coronavirus sera exterminé du monde définitivement. Prions ensemble que la santé mondiale sera enfin rétablie. Amen. Alors, aujourd'hui, on va vous proposer une nouvelle activité. Il s'agit bien sûr d'explication de séquence 3 avec ces deux activités. Allons-y, on va découvrir ensemble cette séquence 3. Bienvenue mes chers élèves scientifiques, je suis vraiment ravi de vous rencontrer encore une fois sur notre chaîne. On va découvrir ensemble la séquence 3. Il s'agit de l'activité cardiaque et la circulation sanguine. Tout d'abord, on va découvrir les objectifs à atteindre, puis on va poser bien sûr le problème. Alors, les objectifs à atteindre, ce sont trois uniquement. La mettre en évidence, la structure du cœur et la circulation du sang en sens unique. Puis, décrire les étapes et la révolution cardiaque. Et enfin, préciser la relation entre la circulation pulmonaire et la circulation générale. إذن من الأهداف الرئيسية في هذا المقطع الثالث الخاص بالنشاط ديال عضلة القلب وكذلك الدورة الدموية هما ثلاث أهداف رئيسية. اولا ابراز البنيه ديال عضله القلب وكذلك الدوره الدمويه ثم الوصف المراحل التي تقوم بها عضله القلب واخيرا التركيز على او التمييز ما بين الدوره الدمويه القصيره التي تجمع ما بين القلب والرئتين وكذلك الدوره الدمويه العامه. Maintenant, mes chers élèves, je pose le problème. Afin d'assurer la distribution d'oxygène et de nutriments et la récupération des CO2 et d'autres déchets cellulaires, le sang circule dans un ensemble de canalisations appelées vaisseaux sanguins. Je pose la première question. Comment le cœur oriente-t-il la circulation du sang dans l'appareil vasculaire? Et deuxième question. Quelles sont les structures responsables de ce sens de circulation unique? إذن هناك واحد إشكالية كيف يعمل هذا القلب على توجيه الدم في هذا العروق الدموية وما هي البنيات المسؤولة على هذا التوجيه هذا داكور إذن سوف نقوم بإجابة على هذه السؤالين الرئيسيين كيف يعمل القلب على توجيه الدورة الدموية في الجسم وكذلك ما هي البنيات المسؤولة على هذا التوجيه سوف نقوم بإجابة على هذه الأسئلة من خلال هذا المقطع الثالث الخاص بالنشاط القلب وكذلك الدورة الدموية. تابعوا معي الشرح ديال المقدمة. Afin d'assurer la distribution d'oxygène et de nutriments. إذن تعرفنا على أن الدم هو الناقل هو الوسيط ما بين الوسط الخارجي والوسط الخلايا. يعمل كوسيط ما بين الوسط الخارجي وكذلك الخلايا هو اللي مسؤول على نقل غاز الأكسجين وكذلك المواد الغذائية من الخارج نحو الخلايا وكذلك جلب مخلفات الخلايا من غازات كمثال ثاني أكسيد الكربون وطرحها خارجا ولكن تساؤل المطروح كيف يعمل القلب في توجيه الدم في هذه الدورة الدموية وفي هذه العروق الدموية وكذلك ما هي البنية المسؤولة على هذا الاتجاه هذا سوف نقوم بالإجابة والإحاطة على هذا السؤالين من خلال المقطع الثالث ابقوا معنا Je vous propose mes chers élèves scientifiques activité 1 la mise en évidence du sens de circulation du sang dans le cœur سوف نقوم بإبراز اتجاه الدورة الدموية في القلب. Je vous propose maintenant le document 1, c'est très intéressant. C'est la mise en évidence du sens de la circulation du sang dans l'avant-bras. Alors, observation, pour effectuer une prise de sang, l'infirmière pose un garrot. Voici un garrot. C'est un lien de caoutchouc au niveau du bras.
On observe alors que les veines, voilà, les veines de l'avant-bras se gonflent et deviennent alors bien visibles. Cela montre clairement que dans les veines, le sang circule de l'avant-bras vers le bras. من خلال هذه الوثيقة الأولى اللي تتبين لنا اتجاه ديال الدورة الدموية بالخصوص في الساعد، لدينا هناك أوردة دموية في الوريد الدموي. دائما ينتقل الدم من الساعد نحو الذراع، من الساعد سافيدير لافون برا فيغ لو برا نحو الذراع. هذا هو الاتجاه ديال الدم في الوريد على مستوى الساعد أو على مستوى اليد. دائما ينتقل من الساعد نحو الذراع في هذا الاتجاه هذا. Je vais vous montrer un document vraiment très intéressant pour vous, mes chers élèves de 3e année du collège, mes chers amis et mes chers élèves scientifiques. C'est document 2 qui démontre clairement l'expérience de mise en évidence du sens de circulation du sang dans le cœur. Je vais vous montrer clairement maintenant document 2, expérience de mise en évidence du sens de circulation du sang dans le cœur, et je vois que ce document, c'est vraiment très intéressant pour vous. C'est un document très intéressant pour le cours de la circulation sanguine, qui montre clairement les deux expériences. La première, c'est l'injection d'eau par une veine cave et injection d'eau par une veine pulmonaire. Voici A et B. Pour la deuxième expérience, c'est l'injection d'eau par une artère pulmonaire et injection d'eau par l'artère aorte. C'est C et D. وتجربة الثانية. بالنسبة للتجربة الأولى، ندخل الماء في الأنبوب الأول وتلاحظوا بأنه تخرج الماء من الأنبوب الثالث. الأنبوب الأول يمثل اون فان بيلمونير، الوريد الرئوي، والأنبوب الثالث يمثل الشريان الأورطي أو الشريان الأبر. العكس غير صحيح تماما، لأن الماء لا يدخل إلى القلب عند إدخاله في الأنبوب الثالث الذي يمثل الشريان الأورطي. هذا يوضح أن اتجاه ديال الماء تكون دائما من الأنبوب الأول نحو الأنبوب التالي ومن نحو الأنبوب الثالث وليس العكس. الأنبوب الأول يمثل يمثل الوريد الرئوي، والأنبوب الثالث يمثل الشريان الأورطي أو الشريان الأجوف، الشريان الأبر. إذن هذا الاتجاه هذا دائما تكون هذا الدم في المستوى ديال القلب دائما يتجه نحو الشريان الأورطي، يدخل من الوريد الرئوي ثم يخرج من الشريان الأورطي أو الشريان الأبر. أما العكس غير صحيح، معناه لا يدخل الماء لا يدخل الدم من الشريان الأورطي أبدا. إذن هناك واحد الحاجز، هناك واحد الحاجز تمنع الدم من دخول إلى القلب عند دخوله من الشريان الأورطي أو الشريان الأبر. بالنسبة للتجربة الثانية، نقوم بإدخال الماء من الوريد الأجوف، اون فين كاف. هناك نوعين، كاين هناك علوي وسفلي. إذن فين كاف une veine cave
inférieur et supérieur. إذن من بين إذن عند إدخال الماء من الوريد الأجوف تلاحظوا بأنه يخرج من الشريان الرئوي. هذا لاحظوا معايا هو لاحظوا معايا اتجاه ديال الماء من لافين كاف نحو لارتير بلمونير. العكس غير صحيح، عند إدخال الماء من الشرير الرئوي لا يدخل إلى القلب. إذن من خلال هذه التجربة، من خلال هذه الوثيقة اللي مثلين تجربتين مهمتين حددتني اتجاه ديال الدورة الدموية على مستوى القلب. دائما الدم ينتقل من الوريد، دائما الدم ينتقل من الوريد الرئوي نحو الشريان الأورطي أو نحو الشريان الأبهر. دائما الدم يدخل من من الوريد الأجوف، يا إما يكون علوي أو سفلي الوريد الأجوف، ثم يخرج نحو الشريان الرئوي. إذن cette expérience montre clairement le sens de circulation du sang dans le cœur. Le sang toujours se déplace de la veine pulmonaire vers l'artère aorte et de la veine cave vers l'artère pulmonaire. Et donc, ces deux directions sont essentielles pour le sang à la niveau du cœur. دائماً يتجه من إلى من الشريان من الوريد الرئوي نحو الشريان الأبهر، ثم من الوريد الأجوف معنى فين كاف نحو الشريان الرئوي. Alors ce document 3 montre le cœur de mouton. Le cœur de mouton. Alors regarde ici. Vous avez deux tubes de couleurs différentes. Vous avez des tubes de couleur bleu et rouge. Bleu, ce sont des veines, et rouge, ce sont des artères. Je vais vous montrer maintenant un schéma d'une coupe longitudinale du cœur. Il y a ici des flèches qui représentent le sens de déplacement du sang. On a déjà vu que le sang se déplace de la veine cave, soit supérieure, soit inférieure, vers l'artère pulmonaire. Voilà. Voici ce qu'on appelle artère pulmonaire. Alors, le sang entrant de la veine cave, soit supérieure, inférieure, vers l'artère pulmonaire. Il y a aussi le sang entre par la deux veines ici pulmonaires, regardons ici, vers l'artère aorte. Voici ce qu'on appelle l'artère aorte. Alors je répète encore fois le sens du déplacement du sang. Alors le sang entrant soit de la veine cave inférieure ou supérieure vers artère pulmonaire, et aussi le sang se déplace de la veine pulmonaire vers l'artère aorte. Alors voici la veine cave supérieure, la veine cave inférieure, et voici les veines pulmonaires et artère aorte. Et ici, c'est l'oreillette droite et gauche. Oreillette droite et gauche. Et ici, ce sont des valvules auriculo-ventrévulaires. Et aussi, il y a des valvules pulmonaires ici. Et il y a aussi des valvaires auriculo-ventrévulaires ici.
Alors, voyez-vous, alors regardez bien, il y a le sens de déplacement du son. Ce sont des flèches qui représentent le sens de déplacement du son. Alors, regardez s'il vous plaît, il y a des flèches qui représentent le sens de déplacement du son. On a déjà vu que le son entre en cœur par deux voies, soit la veine cave supérieure ou veine cave inférieure vers artère pulmonaire. Il y a aussi le son se déplace de veine pulmonaire, ici, de veine pulmonaire vers l'artère aorte. Il y a aussi les valvules pulmonaires, valvules auriculo ventriculaire. Il y a aussi des oreillettes, oreillettes droite et gauche, et ventre-vue et ventricule, voilà, ventricule droit et gauche. Alors, je répète encore une fois. Voici la veine cave supérieure, valvule pulmonaire, oreillette droite, valvule auriculo-ventriculaire, ventricule droit, veine cave inférieure, ventricule gauche, valvule auriculo-ventriculaire, oreillette gauche, veine pulmonaire, artère pulmonaire et enfin artère aorte. Ça, ce qu'on appelle le schéma d'une coupe longitudinale du cœur. إذن هذه الوثيقة من ويكيبيديا تشريح القلب. إذن كيف ما استوعبتم جيدا الانتقال الدم على مستوى القلب أو الدورة الدموية بالخصوص الدورة الدموية على مستوى القلب تكون على الشكل التالي. إذن هذه الوثيقة مأخوذة من ويكيبيديا تبين لكم تشريح ديال القلب. إذن كيف ما تشوفوا اتجاه ديال الدورة الدموية على مستوى القلب تكون على الشكل التالي. الدم ينتقل دائما من هذه الأوردة، الوريد الأجوف العلوي، الوريد الأجوف السفلي نحو الشريان الرئوي. لاحظوا معي هنا الشريان الرئوي تكون بعد الديبلاسمون، الانتقال تكون في هذا المستوى هذا من الوريد الأجوف، يا إما يكون علوي أو يا إما يكون علوي أو سفلي إلى الشرير الرئوي. وكذلك الدم ينتقل من الوريد الرئوي، هذا تسمو الوريد الرئوي. إذن هذه الوثيقة اللي نقدمها لكم من ويكيبيديا تبين لكم تشريح ديال القلب. إذن كيف ما استوعبته جيدا، إذن اتجاه ديال الدورة الدموية على مستوى القلب تيكون على الشكل التالي، تنتقل الدم دائما من الوريد الأجوف العلوي أو السفلي نحو الشريان الرئوي، وكذلك تنتقل الدم على مستوى القلب من الوريد الرئوي لاحظوا جيدا نحو الشريان الأبهر أو الشريان الأبهاري، الشريان الأبهر أو الشريان الأبهاري. إذن هذا هو انتقال ديال الدورة الدموية على مستوى القلب من الوريد الأجوف العلوي أو السفلي نحو الشريان الرئوي لأنه متعلق بالرئة. وكذلك تنتقل الدم من الوريد الرئوي نحو الشريان الأبهر أو الأبهري. إذن رقم واحد يمثل الأذين الأيمن، رقم اثنان يمثل الأذين الأيسر، ثالث الوريد الأجوف العلوي،
رابع عشرين أبهاري، الوشرين أبهاري. سادس تمثل الوريد الرئوي، لاحظوا جيدا هنا. السابع هذا مهم جدا، تمثل تمثل لنا الصمام، إذن هذا تمثل لنا الصمام التاجي، الصمام التاجي من خلاله تنتقل إلى الصمام الأبهري. إذن الصمام التاجي عنده علاقة مع الصمام الأبهري. تسعة تسمى البوطين الأيسر، والعاشر تسمى البوطين الأيمن، والحادي عشر رقم 11 تسمى الوريد الأجوف السفلي، ورقم 12 تسمى الصمام الثلاثي الشرف، و 13 تمثلين الصمام الرئوي. إذن هذا هو الشكل ديال الانتقال ديال الدم على مستوى القلب، لاحظوا جيدا، لاحظوا جيدا هذا الأسهم. إذن هذا الأول ثم الثاني، لاحظوا جيدا هو الثاني، لاحظوا لاحظوا فهمتوا دابا جيدا. إذن مزيان سي بون. Regardez bien, s'il vous plaît, ici, observation de la base des artères. Il y a des petites poches membraneuses, ce sont les valvules artérielles. Elles jouent le rôle de clapet anti-retour du sang dans les ventricules. Et observation de la limite entre oreillette et ventricule. Il existe des petites poches membraneuses, ce sont les valvules auriculo-ventriculaires. Elles jouent le rôle de clapet anti-retour du sang dans les oreillettes. إذن هناك على مستوى الشريان الأورطي وكذلك الشريان الرئوي، وهناك صمام، لاحظوا هما الصمام التاجي وكذلك الصمام الأبهري، هو اللي تمنع الرجوع ديال الدم إلى القلب. هادشي شفناه في الوثيقة الثانية عندما بينا اتجاه ديال الدورة الدموية على المستوى القلب. دائما الدم ينتقل من الوريد نحو الشريان وليس العكس. كذلك على مستوى الأذنين، أذنين والبطين. إذن observation de la limite entre oreillette et ventricule. Il existe des petites poches membraneuses. Ce sont les valvules auriculo-ventriculaires. Ils jouent le rôle de clapet anti-retour du sang dans les oreillettes. إذن avec sa main. الأذنين، أذنين وكذلك البطين، هاد الصمام هذا تمنع الرجوع للدم إلى الأذنين أو إلى الوراء. هذا هو الشكل ديال الصمام الأبهري، فالفول دو لارتير أورت، معناش صمام على المستوى الشريان الابهري. هذا هو الشكل ديال الصمام، فالفول دو لارتير اخت. لاحظوا العمل ديال الصمام الابهري، فالفول دو لارتير اخت. Alors activité 2, le cœur moteur de la circulation sanguine. Je vous présente maintenant cette activité numéro 2, le cœur moteur de la circulation sanguine. إذن تعتبر القلب كمضخة للدورة الدموية. بالنسبة للوثيقة السادسة لدينا لي فاز دي سيكل كاردياك، إذن كاين هناك أطوار ديال الدورة القلبية، هناك ثلاث مراحل، كاين دياستول، كاين سيستول أوركولير، وكاين سيستول فونتركولير. إذن بيان سور كل مرحلة وتتعرف واحد النوعية، مثلا دياستول واحد تيكون في هذه المرحلة ديال دياستول رومبليساج دي زوريت باغ لي فين، هاما لا اوريت، إذن اون اوريت غوش اون اوريت دغوات، تيكون هناك واحد الملء ديال لوريت من الأذين
أيمن أذين أيسر من الدم. ثم ننتقل إلى المرحلة الثانية سي لا سيستول أوركولير. في هذه المرحلة سيستول أوركولير تكون عندنا واحد ليجيكسيون دو سون كونتينو دون لي زوريت فيغ لي فونتريكول. إذن هنا تيكونوا لي فونتريكول بطين أيمن وبطين أيسر. بطين أيمن وبطين أيسر فيكون هنا ملء ديال هاد البطين هادو البطين أيمن وبطين أيسر بالدم. Alors, éjection du sang contenu dans les oreillettes vers les ventricules et fermeture du valvule auriculaire ventriculaire. On a dit les auriculaires ventriculaires هاد البطين أيمن البطين أيسر تنتقل إلى الطور الثالث سيستول فونتريكولير. إذن في هذه المرحلة توقع ليجيكسيون دو سون كونتينو دون لي فونتريكول فيغ لي زارتير. إذن يتم إفراغ البطين إلى الشرايين، الشريان الأبهر هو بالأحمر ثم الشريان الرئوي بالأزرق. لاحظوا جيدا طريقة كيف يعمل هذا القلب. يعني كاين ثلاث مراحل مهمة دياستول أو سيستول أوركولير أو سيستول فونتريكولير. لاحظوا معايا الطريقة كيفاش. إذن في المرحلة الأولى يتم هناك ملء الأذين الأيمن والأيسر والأيمن بالدم، ثم تفتح الصمامات لكي يمر الدم إلى البطين الأيمن والأيسر. وعند ملء هذا البطين الايمن والايسر يتم افراغ هذه المعنى ديال الضربه الاولى ديال القلب. هنا الضربه الثانيه ديال القلب، لاحظوا معي الضربه الاولى ديال القلب، لاحظوا معاه هنا في الضربه الاولى سي لو برومي كو دو كور، هنا لو دوزيام كو دو كور. لاحظوا معي الطريقه كيفاش. اذا في هذه المرحله المرحله الثانيه يتم افراغ الاذين الايمن هو الأيسر والأيمن من الدم، ثم يمر إلى البطين الأيسر والأيمن، ثم يتم إفراغ هذا البطين إلى الشرايين. إذن دياستول، إذن المرحلة الأولى دياستول، المرحلة الثانية سيستم أوركولير الضربة الأولى ديال القلب، والمرحلة الثالثة سيستول فونتريكولير الضربة الثانية ديال القلب. بهكذا يتم عمل ديال الدورة القلبية. إذن غومبليساج، إذن سوف نعيد دياستول هناك غومبليساج دي زوريات باغ لي فين، تنقصد باللي فين لي فين دو كاف، هادو تيسمو لي فين دو كاف، لي فين كاف معناه الوريد الأجوف يا إما العلوي أم السفلي. إذن فاش يكون هناك وكذلك لي فين بلمونيغ معنى الوريد الرئوي، فاش يكون هناك واحد الملء ديال الأذين الأيمن والأذين الأيسر بالدم تتفتح الصمامات، هادو لي صمامات يتسموا باللغة الفرنسية لي فالفول أوريكولو فونتريكولير. إذا فاش يتفتحوا هادوك الصمامات تيدخل الدم إلى البطين الأيمن والبطين الأيسر، هنا فتتم الضربة الأولى ديال القلب. وكذلك تغلق هاد الصمامات ديال الاوريكولو فونتريكولير باش ما يرجعش الدم الى الاذنين، فهمتوا كيفاش. ثم تفتح اذا الصمام ديال الابهري وكذلك الصمام ديال الرئوي تيتفتحوا، هادو تيتسموا لي فالفول سيكويديال سيغمويد، هادو تيتسموا لي فالفول سيغمويد تتفتح باش تمر باش تسمح المرور ديال الدم الى الشريان الابهر بالاحمر ثم الشريان الرئوي بالازرق. وهاد العمليه هذه تتسمى عمليه ديال الضخ الدم في يا اما المستوى الرئه تيمشي الدم الى الرئه او تيمشي الدم الى الاعضاء. بالنسبه للشريان الابهر تيمشي الدم الى جميع الاعضاء ديال الجسم، اما الشريان الرئوي بيسير تمشي الى الرئه. هذه هي الشرح ديال لي فاز دي سيكل كاردياك بطريقه مبسطه. Je vous présente maintenant document 7.
la circulation du sang au sein du corps humain. Alors ici, ça ce qu'on appelle la petite circulation entre le cœur et les poumons. Ici, c'est la grande circulation entre le cœur et les autres organes et des muscles. La circulation du sang au sein du corps humain. Voilà. في هذه الوثيقة السابعة تتبين لكم الدورة الدموية في الجسم. هناك نوعين، كاين الدورة الدموية صغرى وكاين الدورة الدموية كبرى. بالنسبة للدورة الدموية الصغرى تجمع بين القلب والرئتين، لاحظوا جيدا. أما الدورة الدموية الكبرى تجمع بين القلب وسائر أعضاء الجسم وكذلك العضلات. لاحظوا جيدا. La circulation du sang au sein du corps humain. Le cœur est donc une pompe qui met en mouvement le sang à l'intérieur du système circulatoire organisé en deux circulations parallèles. تبما إلى خليكم هاد الأرتيكل فعلا جد مفيد. Alors, petite circulation pulmonaire, on peut dire aussi circulation pulmonaire, alimentée par le cœur droit ou paroi du ventricule plus mince. Grande circulation générale, alimentée par le cœur gauche, paroi du ventricule plus épaisse. Le cœur fonctionne comme une double pompe par des battements rythmiques. Il propulse le sang dans les artères pulmonaires et l'artère aorte. Après avoir irrigué chaque organe du corps, le sang revient au cœur par les veines pulmonaires et les veines caves. إذن نخلي لهاد المقالة لتشرح لكم كيفية العمل ديال القلب. ماذا نستنتج؟ نستنتج أن هناك دو سيركيلاسيون. هناك ما يسمى بالدورة الدموية الصغرى اللي تجمع ما بين القلب والرئة. وشكل مكلف بها هو الشطر الأيمن من القلب. الجدار ديال البطين أيمن تكون رقيق، هو المسؤول على ضخ الدم من القلب إلى الرئة. إذن القلب يأتي من خلال الوريد الأجوف، une par deux veines cave supérieure et inférieure. من بعد فاش يمتل هذه الأذين تمشي البطين وكذلك وأخيرا يسلك عبر الشريان الرئوي إلى الرئة، ثم من الرئة إلى الوريد الرئوي. انتبهوا معي. إذا الدم في الأول يبدأ من الوريد الأجوف، تدخل القلب، ثم تحل مكان ديال الأذين، خصوصا ديك أغيات دوات. هذيك الأذين الأخرى فاش تمتلئ تفتح الصمام auriculo-ventriculaire. من بعد فاش يفتح هذاك الصمام تدخل الدم الى البطين الايمن، تتسد هذاك الصمام auriculo-ventriculaire، ثم تفتح واحد الصمام اخر ثاني هو الصمام ديال الشريان سيجمويد. داك الفالفول سيجمويد فاش يتفتح تنطلق الدم من خلاله الى الشريان الرئوي ثم الى الرئه. العوده ديالو تتكون الى القلب من خلال الوريد الرئوي. الوريد الرئوي ثم يبدا ما يسمى بمسيره ثانيه، هي الدوره الدمويه الكبرى. إذا لاحظوا معي، بالنسبة للدورة الدموية الصغرى تبدأ من لي فين كاف أو ما يسمى بالوريد الأجوف، يا إما العلوي أو السفلي. من بعد فاش تمتلئ الأذين الأيمن تنطلق إلى البطين الأيمن، تيكون الجدار ديالو رهيف شيئا ما، تتفتح بيان سيغ هاديك لي فالفول أوريكولو ventriculaire التي تسمح المرور ديال الدم من الأذين إلى البطين الأيمن، ثم تتقفل. نقصد هنا فالفول أوريكولو
ventriculaire فاش تقفل هذاك الصمام ما تيخليش الدم يرجع الى الاذنين تفتح واحد الصمام اخر للمرور الى الشريان الرئوي الدم تيمر من خلال الشريان عبر الشريان الرئوي تتسمى هذيك الفالفول تسمى الصمام الرئوي فالفول سيغمويد من بعد فاش ينطلق تنطلق الى الرئه الدم يعبر من خلال الرئه ثم ياتي من خلال الشريان الرئوي ثم تنطلق عمليه الدوره الدمويه الكبرى la grande circulation générale ou l'amma alimentée par le corps gauche paroi du ventricule plus épaisse idem fashimtel l'oudain aysar من خلال الدم الذي ياتي من خلال الشريان الرئوي المصدر ديالو هو الرئه تيكون محمل بياسيو بالاكسجين فاش يمتل هذاك الاذين الايسر اللي يكون الجدار ديالو سميك جدا الوغ تتفتح هذاك الصمام اوريكولو فونتريكولير الايسر سمي غوش تسمح بالمرور ديال الدم الى البطين الايسر تتقفل هذاك الصمام الفونتريكولو auriculo ventriculaire سمعوا auriculo ventriculaire تيقفل باش ما يمرش الدم الى باش ما يرجعش الدم الى الاذين الايسر تيتفتح واحد الصمام اخر تسمى الصمام الابهاري الخاص بالاوقت اذا هذاك الصمام الابهاري الخاص بالشريان الابهر تيسمح بالمرور ديال الدم من البطين الايسر الى الشريان الابهر الى جميع اعضاء ديال الجسم لان تكون محمل بالاكسجين مشبع بالاكسجين والمواد الغذائيه المهمه جدا للخلايا والاعضاء والعضلات فهاد المساله هذه بهذه الطريقه هذه تتم الدوره الدمويه الصغرى لتربط ما بين القلب او الشطر الشطر الايمن من القلب مع الرئه والرئه الى من بعد ترجع الدم الى القلب من خلال الشريان الرئوي باردون الوريد الرئوي الوريد الرئوي فاش يدخل الاذين الايسر وتمتلئ تسمح من خلال واحد الصمام تسمح بالمرور الى البطين الايسر فاش يمتلئ هذاك البطين الايسر تفتح واحد الصمام اخر تقفل بيان سور اوركيلو فونتريكولير صافي تقفل هذاك تفتح واحد الصمام اخر اللي تيعبر يتمر منه الدم الى الشريان الابهر تسمى اغيتر اورت اورتي او ما يسمى بالاورتي الشريان الاورتي من خلال فاش يمر الدم الى جميع اعضاء الجسم والعضلات اذا كنوع تفسير مبسط للدوره الدمويه الكبرى والدوره الدمويه الصغرى يعني خاصكم تميزوا ما بين الدورة الدموية الصغرى شكون مكلف بها هو القلب الشطر القلب الأيمن والدورة الدموية الكبرى شكون مكلف بها هو الشطر القلب الأيسر اللي تكون سميك وقوي جدا هو اللي مكلف بضخ الدم إلى جميع أعضاء الجسم وكذلك العضلات Je vous présente mes chers élèves scientifiques document 8 C'est une coupe transversale coupe transversale du cœur, les deux ventricules forment deux cavités. Le ventricule gauche étant trois fois plus gros que le ventricule droit. Et then, kchefna b'enna daura d'amouya la noin, kin daura d'amouya soura ou kin daura d'amouya kubra. بالنسبة للدورة الدموية الصغرى شكون اللي مكلف بها هو القلب الشطر الأيمن هذا تسمى بالخصوص هذاك البطين الأيمن اللي تيكون الجدار ديالو رقيق شيئا ما اللي تسمح المرور بشكل سهل وسلس الدم من القلب إلى الرئة وتلاحظوا المسافة بين القلب والرئة مسافة قصيرة شيئا ما إذن البطين الأيمن تيكون مكلف بالدورة الدموية الصغرى عشان اللي بغي يبين لكم لأن البنية ديال البطين الأيمن تسمح لذلك أما البطين الأيسر
ventricule gauche تيكون اكبر بثلاث مرات من البطين الايمن. البطين الايسر هو عنده قابليه بانه يضخ الدم من القلب الى جميع اعضاء الجسم وكذلك العضلات من خلال القوه ديالو من خلال البنيه القويه ديالو. Une coupe transversale du couple, les deux ventricules et le bouton forment deux cavités. Le ventricule gauche, l'aïsar, le chas bedaura d'amaou le kobra, le min le kalb et le jami ada le jizm ou kedaïl l'adalat. Deux, le ventricule gauche étant trois fois plus gros que le ventricule droit. Hachi tibi li koum had min khilad mokaran tibi li koum medan mesouliye d'il le kalb. الشطر الايسر في توزيع ودخل الدم من القلب الى جميع اعضاء الجسم وكذلك العضلات. Voici la définition à retenir. Il y a révolution cardiaque, artère, veine et valvule. اذا هذه مصطلحات سوف نقوم بشرحها. Définition à retenir pour la partie de révolution cardiaque, qu'est-ce que c'est ? C'est l'ensemble des phénomènes qui affectent le cœur et qui se répètent de façon cyclique. Hadiyat isma ad-dawra al-qalbiya li shrahnaha sabiqan. Révolution cardiaque, c'est l'ensemble des phénomènes qui affectent le cœur et qui se répètent de façon cyclique. Artère, aw ma yusamma bish-shiryan. Une artère est un vaisseau qui conduit le sang du cœur aux autres organes. Et dans l'artère, chérienne, où l'intintakal min l'kalb, il a l'aada. Quand une chérienne réaoui, l'intintakal il a réa. Ou qu'une chérienne l'abhar, où l'intintakal min l'kalb, il a jamais aada. Hadet isme chérienne, artère. Veine, une veine est un vaisseau sanguin qui permet le transport du sang des organes vers le cœur. Et dans la veine, où le wérid. Le wérid, qui est le wérid réaoui. المصدر ديالو الرئة الى القلب وكاين الوريد الاجوف اون فين كاف الوريد اجوف المسؤوليه ديالو هو انه تطرح فيه الغازات كثاني اكسيد الكربون وكذلك المخلفات ديال الخلايا وبعض مخلفات الخلايا تطرح في هذاك الدم اللي من وهذاك العرق اللي تيجي من العضلات وكذلك جميع أنحاء الأعضاء ديال الجسم والخلايا تسمى الوريد. هناك الوريد الشريان خاص بالشريان تكون محمل بالغاز الأكسجين وكاين الوريد الأجوف تكون محمل ومشبع بثاني أكسيد الكربون ومخلفات الخلايا. خاصكم تميزوا ما بين هذا الوريد الأجوف المصدر ديالو العضلات والخلايا جميع العضلات والخلايا ديال الجسم وكذلك الاعضاء والوريد الرئوي المصدر ديالو هو الرئه. اذا هادو التعريف ديال الفين. فالفول الصمامات سون دي كلابي كي اسور لا سيركولاسيون ان سونس اونيك. اذا الصمام هو اللي تفتح وتغلق ما تيخليش الدم يرجع الى الوراء. Sont des clapets qui assurent la circulation en sens unique dans le cœur. Deux valvules séparent les ventricules des artères cigomes 8 aortiques et pulmonaires et deux valvules séparent les oreillettes des ventricules tricuspides et mitrales. Et d'un autre, mais c'est bien l'aide des cigomes 8 au moins les mختصين بالشريان qui est الشريان الأبهر ou الشريان الرئوي. هادو تيتسموا لي فالفيل لي فالفول سيغمويد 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 ما اورتيك اي بيلمونير هو الشريان والصمام اللي تيكون متعلق بالشريان الابهر وكاين لك الصمام اللي يتعلق بالشريان الرئوي. كاينين دو زوتر اللي متعلقين بالاودين ايمن والاودين ايسر تيتسموا دي فونتريكول لي زوريت دي فونتريكول هما اللي تيفصلوا ما بين الاذين والبطين تسمى تريكيسبيد اي ميترال. تريكيسبيد تيكون في البطين الايمن وميترال تيكون في البطين الايسر. تريكيسبيد اي ميترال.
C'est fini, mes chers élèves de troisième année du collège, mes chers élèves scientifiques. On a terminé ce chapitre 4, la science en Guinée. On a bien compris les trois séquences. Séquence 1, le sang et le système circulatoire. Séquence 2, le rôle du sang dans le transport des gaz respiratoires et des nutriments. Et séquence 3, l'activité cardiaque et la circulation sanguine. Alors, la prochaine fois, on va voir un bilan des activités et aussi un schéma de synthèse. Alors, s'il vous plaît, prions ensemble que la santé mondiale sera rétablie et que ce coronavirus sera exterminé du monde. Amen. Alors, c'est avec vous, Monsieur Youssef Dalal de la chaîne Jocomic TV. Restez toujours fidèle à cette chaîne, c'est la chaîne pour la compréhension et l'apprentissage.